بۇ ئۇرۇش ئىسرائىلىيە ئامېرىكىنىڭكى ئىراننى ھەر تەرەپتىن ئۇرۇۋاتىدۇ. بۇ سانلىق مەلۇماتلار، بۇ ھازىر بىر ساننى دېسەم، پروگرامما تۈگەپ بولغۇچە ئۇ سان ئۆزگىرىپ بولىدۇ ئاللىبۇرۇن. سۆھبەت ئۈستىلىدىكى ۋاقتىدا تېخى دۇنيا ئەمدى بىر نەرسە چىقىپ قالارمىكى، ئوماننىڭ نېمىسى ۋاسىتىسى بىلەن باشلانغان بۇ ئىشتا. تىنچلىق بولۇپ قالارمىكى دەپ كۈتۈۋاتقان ۋاقتىدا تۇيۇقسىز. ئەمەلىيەتتىغۇ بۇ ئۇنىڭدىن بۇرۇن پۈتۈن بۇ ھەربىي ئامېرىكىنىڭ رايونغا پۈتۈن يىغىۋاتقان بۇ ئاۋىئاماتكىلىرى، ئەسكەرلىرى، بۇلاردىنغۇ ئۇرۇش بولىدىغانلىقى ئېھتىماللىقى پۇراپ تۇراتتى ئەمەلىيەتتە. لېكىن بۇ يەنىلام تىنچلىق بولۇپ قالارمىكى دەپ تۇرغان ۋاقىتتا سۆھبەت ئۈستىلى تېخى بۇزۇلماي تۇرۇپلام باشلىنىپ كەتتى بۇ ئەمدى. بۈگۈن ئىران، بەلكىم ئىران تارىخىدا ئەڭ چوڭ بىر يوقىتىشقا ئۇچرىغان بولۇشى مۇمكىن ئەمدى. ئەڭ چوڭ، خامېنېي ئۆلتۈرۈلدى، باشقا گېنېراللىرى، يەنى غايەت زور بىر ئىش بولۇپ قالدى. ئالدى بىلەن بۇ تەپسىلاتىغا كىرىشتىن بۇرۇن ئومۇمىي ئىراننىڭ بۈگۈن ئەمدى ھازىر ئىراننى پۈتۈنلەي رېجىمنى ئالماشتۇرۇش ئۈچۈن ھەرىكەت قىلىۋاتقاندەك بىر كۆرۈنۈشنى كۆرۈۋاتىمىز. بۇ توختىمايمىز دەۋاتىدۇ ئەمدى ھەر ئىككىسى. بۇنى ئومۇمىي بىر ئانالىز قىلساق، ئۇنىڭ كەينىدىن تەپسىلاتىغا يەنە كىرسەك. خوش، بۇ ئىران 79دا، 1979دا ئىران ئىسلام جۇمھۇرىيىتى قۇرۇلغان ۋاقتىدا ئىككى تۈزۈمنى قۇرغان. بىرسى مۇشۇ خومېينىنىڭكى قۇرۇپ چىققان شىئى خەلقىنىڭكى لىدېرى دەپ بىر لىدېرلىك بار. خوش. ئىككىنچى بىر لىدېرلىك بولسا ئىران جۇمھۇر رەئىسى لىدېرلىك. بۇ يەردە ئىككى باش بار. بىر باش ئىران چېگرانىڭ سىرتىندىكى، بۈگۈنكى شەرقتىن دېسەك، پاكىستاندىن مۇشۇ نېمىگىچە، بەھرىندىن مۇشۇ نېمە، سەئۇدى ئەرەبىستانغىچە، ئىراق ۋە سۈرىيەگىچە، بۇ يەردە نۇرغۇن شىئى نوپۇسلار بار. خوش. بۇلارغا لىدەرلىك قىلىش. ئۇنداقتا ئىراننىڭكى مەقسىتى يالغۇزلا ئىراننىڭ چېگراسى بىلەنلا توختىمايدۇ. ئىراننىڭ چېگراسىنى ئاتلاپ، نۇرغۇن دۆلەتلەرنىڭكى ئىچكى مەسىلىلەرگىمۇ ئارىلىشىپ قالغان بولىدۇ. شۇنىڭغا بۇ سەئۇدى ئەرەبىستان بولسۇن ۋە سەئۇدى ئەرەبىستاننىڭ ماۋۇ ئىتتىپاقداش دۆلەتلەر بارغۇ، مۇشۇ كۇۋەيت دەيمىز، مۇشۇ قاتار دەيمىز، نېمە، بەھرىن دەيمىز. بۇلارمۇ ئىراننىڭ بۇ ئۆزىنىڭكى دۆلەتنىڭ ئىچىگە قول تىقىشنى خالىمايدۇ. چۈنكى ھازىرقى مەن دېگەن رايونلاردا ئەڭ تۆۋەن دېگەن چاغدا نوپۇسنىڭ 12سى ماۋۇ شىئى. يەنى بۇ يەرنى قوزغاپ تۇرسا، ئۇ دۆلەتلەرگە جىق زىيان بېرەلەيدۇ. خوش. ئىراقتىمۇ شۇنداق، 60% شىئى. شۇنىڭغا ئىراقتا ئىراننىڭكى تەسىرى بەك چوڭ ئەمدى. سۈرىيەدە ئەمدى بۇلار بىراز ئاز ئەمدى. مۇشۇ ئالەۋىيلەر بىلەن بىرلىكتە شىئىلەر بىر 20%گە بارمايدۇ ئەمدى. شۇنداق تۇرۇقلۇق، مىسالغا، ئەسادلار، ئەساد ھاكىمىيىتى بۇلار ئالەۋى، ئەمما شىئىگە يېقىن، شۇنىڭغا ئىرانغىمۇ يېقىن. مىسالغا، لۈبناندىمۇ شىئىلەرنى مۇشۇ قوزغاندۇرۇپ، قوشۇن تەربىيەلەپ، خوش. ئۇ يەردە بىر ھىزبۇللانى نېمە قىلدى، تەشكىل قىلدى، ھەربىي كۈچى. بۇنى نېمىدىمۇ، يەمەندىمۇ بۇنى قىلدى، خۇسىيلارنى. بۇمۇ تەشكىل قىلدى، ئەمما بۇلار سۈننىي. يەنى دېمەككى، يالغۇزلا شىئى مۇشۇ ساھەسى ئەمەس، سۈننىي ساھەسىندىمۇ بۇ كۈچىنى يارىتىش ۋە تىكلەشكە تىرىشقانلىقىنى كۆرۈۋاتىمىز. بۇ بولسا بەزى سۈننىي دۆلەتلەر، سۈننىي مۇسۇلمان دۆلەتلەر ۋە غەرب دۆلەتلەرنىمۇ راھەتسىز قىلىۋاتىدۇ. چۈنكى بۇنىڭ قولى بەك كەڭ، بەك چوڭ، بەك يىراقلارغا ئۇزىتىۋاتىدۇ ئەمدى، يېيىلىۋاتىدۇ. ۋە بۇنىڭكى قوللاۋاتقان بەزى كىچىك قوشۇنلار، ئۇلار دەيمىز، ياۋروپا دۆلەتلەرنىڭكى مەنپەئەتلىرىگە چېقىنىپ تۇرۇۋاتىدۇ. چوڭراق بولغان بولسا، مىسالغا، ھىزبۇللا دەيمىز، ھۇسى دەيمىز. شۇنىڭغا بۇ ئىراننى بىر تەرەپ قىلمىغۇچە غەربلىكلەر تىنچ بولالمايدۇ. يەنى مەنپەئەتىگە توقۇنغاچقا. بۇ مەسىلىنىڭ بىرى. ئىككىنچىسى، ئىران مۇشۇ جۇمھۇرىيىتى، ئىسلام جۇمھۇرىيىتى قۇرۇلغاندىن بېرى ئىسرائىلنى كىچىك شەيتان دەپ كۆرە ۋە بۇ كىچىك شەيتاننى يوقاتمىساق، مۇسۇلمانلار تىنچ بولمايدۇ، راھەت بولمايدۇ، ھۇزۇر كەلمەيدۇ دەپ. ۋە سىياسەتنىڭ مەركىزىنى ئەشەگە مەركەزلەشتى. ۋە ئىسلام دۇنياسىدا، مۇسۇلمان دۇنياسىدا چاقىرىشتىمۇ مۇشۇ ئىسرائىلنى مەركەزگە ئېلىپ تۇرۇپ قىلغاچقا، ئۇنى قوللايدىغان دۆلەتلەرمۇ مۇشۇ ئىندونېزىيەدىن مالايزىياغىچە ئىراننى قوللايدىغان گۇرۇپپىلارمۇ بار. بۇ ئوتتۇرا ئاسىيانىڭ ئىسلاملىشىشى ۋە مۇشۇ جەنۇبىي شەرق ئاسىيانىڭكى ئىسلاملىشىشىدا پەرسىي بۇ دىن ئادەملەرنىڭكى چوڭ رولى بار. شۇنىڭغا مىسالغا ئۇيغۇرلارنى ئاساس ئالساق، ئۇيغۇرلاردىكى دىنىي تېرىملەر، دىنىي ئۇقۇملار، يەنى كۆپى نېمە؟ پەرسچە. يەنى ئىران تىلىدا. بۇ ئۆز ۋاقتىدا شۇنداق بولغان بىر ئەھۋال. شۇنىڭغا بۇنىڭكى بىر ئىسرائىلغا قارشى بىر تەسىر، چاقىرىش تەسىر كۈچى بار. يەنى چاقىرىش كۈچى دەيمىزمۇ؟ بۇمۇ ئامېرىكىنى راھەتسىز قىلىدۇ. چۈنكى ئامېرىكىمۇ ئىسرائىلنىڭ خەۋپسىزلىكىنى قوغداش جەھەتتە بەزى يېزىقلىق، بەزى سۆزدە بەرگەن گۇۋاھنامىلەر بار. خوش. شۇنىڭغا بۇ ئىرانغا قارشى، نېمە، ئىسرائىلغا قارشى چىققانلار ئامېرىكىغىمۇ قارشى چىقتى دېگەن بىر مەسىلە بار. ئۇنىڭدىن باشقا، مۇشۇ 79دا بىلىمىز، ئىراندا ئىسلام ئىنقىلابى ياشاندى. كونا ھاكىمىيەت يىقىلدى كەتتى، يېڭى ھاكىمىيەت قۇرۇلدى. خوش. ۋە يېڭى ھاكىمىيەت بىلەن ئامېرىكىنىڭ مۇناسىۋىتى بۇزۇلدى ۋە ئىرانلىقلار ئامېرىكا كونسۇلىنى باستى ۋە نۇرغۇن ئامېرىكا مۇشۇ دىپلوماتلارنى قولغا چۈشۈرۈپ، ئۇلارنى تۈرمىگە سولاپ قىلدى. ئامېرىكا ئۇنىڭدىن كېيىن نەچچە پىلانلاپ، ئاشۇلارنى قۇتقۇزىمىز دەپ، نەچچە ئوپېراتسىيوننى قىلدى. بۇ ئوپېراتسىيوننىڭ ھېچبىرسى ئۇتۇقلۇق بەرمىدى. خوش. يەنى ئامېرىكا بۇنداق بىر ئىشنى ھەل قىلالمىدى يەنى. شۇنىڭغا بۇ ئىران ھاكىمىيىتى ھازىرغىچە داۋام قىلىۋاتىدۇ. بۇ ئىران ھاكىمىيىتىنى بىر تەرەپ قىلمىساق بولمايدۇ دەيدىغان بىر كۆز قاراش بار. گەرچە ھازىر ئامېرىكىدا دېموكراتلار مۇشۇ ترامپنى تەنقىد قىلىش ئۈچۈن ئىرانغا نېمە دەپ بارسە، نېمە دەپ مەجلىستە رۇخسەت ئالمايسە دېگەندەك تەنقىدلەرنى قىلغان بولسىمۇ، ئەسلىدە جۇمھۇرىيەتچىلەرمۇ ۋە دېموكراتلارمۇ ئەسلىدە ئىرانغىمۇ قارشى بۇلار. خوش. بۇنىڭغا ئەگىشىپ ئەمدى ئىراندا بۇ يادرو قورال، ئۇنىڭدىن كېيىن ماۋۇ نەچچە مىڭ كىلومېتىر يىراقلىقلارغا ئۇرالايدىغان روكەتلەر بار، يەنى باشقۇرالايدىغان روكەتلەر بار. بولۇپمۇ كېيىنكى مۇشۇ ئايلارنىڭ ئىچىدە فەتتاھ 2 دەيدىغان بىر راكېتنى ئىجاد قىلدى. بۇ ئاۋازدىنمۇ تېز ۋە شۇنداقلا بۇ دۈشماننىڭ راداسىندا ئاسانلا كۆرۈنمەيدىغان، بىلىنمەيدىغان، ھەم تېز، ھەم كۆرۈنمىسە، ئاۋۇ ھېلىقى ئۇرىدىغان نىشانغا تېخىمۇ ئاسان ئۇرالايدۇ. بولۇپمۇ بۇنداق راكېتلەر، بىلىسىلەر، باشقۇرۇش ئۈچۈن ئۈچ باسقۇچ بار. بىرسى، راكېتنىڭكى ھېلىقى ئوت يېنىپ، ئاسمانغا ئۇچىدىغان ۋاقتىدا بۇنى تەڭشەش. ئىككىنچىسى، ئاسمانغا مەلۇم بىر ئېگىزلىككە چىقىپ بولغاندىن كېيىن، بۇنى ئاشۇ نىشان تەرەپكە قارىتىپ ماڭغۇزۇش ئۈچۈن يەنە بىر تەڭشەش لازىم. ئەڭ مۇھىم تەڭشەش ۋە ئەڭ قىيىن تەڭشەش ئاشۇ نىشانغا نەق تەگكۈزۈپ ئۇرۇشنى تەڭشەيدىغان تېخنىك بار. ھازىر بۇ ئىران بۇنىڭغىمۇ ئىگە بولغان گەپ. ئەمما بۇ مەسىلىنىڭ قىيىن تەرىپى مۇشۇ سۈنئىي ھەمراھ تەرەپتىن ياردەم قىلىش لازىم. ئېلېكترونىك تەرەپتىن ياردەم قىلىش لازىم. ھازىرقى سۈنئىي ئەقىل تەرەپتىنمۇ ياردەم قىلىش لازىم. ئەگەردە ئامېرىكا مۇشۇ ھازىرقى مەن دېگەن سىستېمىنى بۇزۇۋەتكەن بولسا، ھازىرقى راكېتمۇ ئۇرالمايدىغان بىر ھالغا كېلىپ قالىدۇ ئەمدى. خوش. شۇنىڭغا بۇ ئىران ھەم يادرو قورال، ھەم بۇ نېمە قوراللارغا، يەنى راكېت قوراللارغا ئىگە بولۇشى، بۇمۇ نېمە، ئىسرائىلنى تەھدىت قىلىدۇ دېگەندەك بىر كۆز قاراشنى پەيدا قىلىدۇ. يەنى يىغىپ كەلگەن چاغدا، مۇشۇ سەۋەبلەرنى ھەممىنى يىغىپ كەلگەن چاغدا، ئامېرىكا ۋە ئىسرائىل مۇشۇ ئىراننى بىر ھېلىقى ھاكىمىيىتىنى بىر ئۆزگەرتمىسە، خوش. بۇ ئىسرائىل دۈشمانى ۋە ئامېرىكا دۈشمانى بولغان بۇ رېجىمنى، مۇشۇ ھاكىمىيەتنى ئۆزگەرتمىسە بولمايدىكەن دېگەن يەرگە ئاللىقاچان كېلىپ بولغان. خوش. ئەمما ھازىر بۇ پۇرسەت، ھازىرقى ئەھۋالنى پۇرسەت دەپ كۆرگەچكە، ئىراننى ئەسلىدە ھېلىقى چۈگۈۋېتىش ئەمەس، يەنى ئاشۇ ئامېرىكىغىمۇ دوست بولمىسىمۇ، ئامېرىكىغا دۈشمەن بولمىسۇن، چۈنكى ئامېرىكىنى چوڭ شەيتان دەپ ئېنىقلايدۇ، ئىسرائىلنى كىچىك شەيتان دەيدۇ. ھەتتا بۇلار جۇمھۇر رەئىس سەۋىيەدىمۇ بۇ گەپلەرنى ئېنىق-ئېنىق دېيەلەيدۇ. ئىسرائىللىقلارنى دۇنيادا يوقىتىۋېتەيلى، ئىسرائىل دېگەن دەۋلەتنى خەرىتەدىن ئۆچۈرۈۋېتەيلى دېگەن. بۇ ھېلىقى ماۋۇ غەرب، ئامېرىكا مەركەزلىك باشچىلىقىدىكى غەربلىكلەرنىڭكى ئەنسىرىشىنى يارىتىدۇ. شۇنىڭغا ھازىر مانا ئىرانغا ئۇرۇپ سالغاندىن كېيىن، خىتاي بىلەن مۇشۇ نېمە، رۇسىيە بىراز تەنقىد قىلغان بولدى. قالغان دەۋلەتلەر يا جىم بولۇۋالدى ياكى ئوتتۇرىدا تۇرۇپ، ئوتتۇرىدا تۇرغاننى بىلمەيمىز ئەمدى، قوللىدىمۇ، قوللىمىدىمۇ. ئوتتۇرىدا تۇرۇپ بىر گەپلەرنى قىلىپ قالدى. ئۆتكەن تۈنۈگۈنلەردە مۇشۇ جەنۇبىي سەپرۇسنىڭكى، ئەنگلىيەنىڭكى بازىغىمۇ ھۇجۇم قىلغانكەن ئىران. خوش. قىلغاندىن كېيىن ئەنگلىيە قوپۇپ، ئەمدى بىز ئامېرىكىنىڭ تەرىپىدە تۇرۇپ، ئامېرىكىغا ياردەم قىلىمىز دەپ. بۇندىن ئەۋۋەل بىز ئامېرىكىغا ياردەم قىلمايمىز دېگەن. ۋە بىزنىڭ بازىلارنى ئىشلەتكۈزمەيمىز دەپ دېگەن. ھازىر بۇ ئۆزگەردى. ئەنگلىيە ئۆزگەرسە، بۈگۈن فرانسىيە ۋە گېرمانىيەمۇ ئۆزگەردى. يەنى بۇ ترامپنى قوللايدىغان دەۋلەتلەر بىردىن-بىردىن كۆپىيىۋاتىدۇ. يەنى بۇنداق بولغان چاغدا ئىرانغا پايدىسى بەك بولمايدۇ. ئەمما مەن باشقا بىر نەرسىنى دېمەكچى، يەنى غەرب دۇنياسى ئىراندەك بىر دەۋلەتنى خالىمايدىكەن. مەسىلە مۇشۇ. شۇ، شۇ. خوش. يەنى باياناتلىرىدىن، مەسىلەن، شۇ خامېنېينىڭ ئۆلتۈرۈلۈشىنىمۇ ئەمدى ئىران خەلقى ئۈچۈن يېڭى بىر سەھىپە ئېچىلىشى مۇمكىن دەپ، تېخى يۇمشاق گەپ قىلغانلىرىمۇ شۇنداق گەپ قىلىۋاتىدىغۇ، مەسىلەن، ياۋروپا ئىتتىپاقىنىڭكى رەئىسلىرىدىن تارتىپ.